رمضان جو مهينو تربيت جو مهينو آ. پنهنجي ٻچڙن جي تربيت ڪجانء. رڳي تون نمازي نه هج، رڳي تون روزيدار نه هج، پر پنهنجي ٻچن کي به روزيدار بنائجانء. پنهنجي پٽن کي، نياڻين کي، گهر ڌياڻي کي، سڀني کي ڪوشش ڪجانء ته اهي به رمضان ملهائي ڏيکارين. ڳالهه سمجهيو؟ يهودي مري ويو جنت ۾ پيو گهمي. يهودي، ڪافر، مرڻ کان پوء ڪنهن ڏٺو ته جنت ۾ ٿو گهمي. اڙي تون ڪافر يهودي تون جنت ۾ ڪيئن؟ چي ڀئي ڳالهه اها آهي ته رمضان جو مهينو هو، منهنجي ڇوڪرو ننڍو سو ان پئي ماني کاڌي. مون ڇوري کي لپاٽ هنئي ته ڇورا! توکي خبر ناهي ته مسلمانن جو مهينو رمضان جو مهينو پاڪ آيو آهي، تون سرعام ماني ٿو کائين؟ رمضان جي احترام خاطر پٽ کي لپاٽ هنيم، رمضان جي تعظيم خاطر پٽ کي لپاٽ هنيم، جيڏي مهل مران پيو، رب العالمين مون کي ڪلمي جي دولت نصيب ڪئي. ڪلمو پڙهي موئو آهيان، مرڻ کان پوء رب مون کي جنت نصيب ڪري ڇڏي. اڙي ٻچڙي کي لپاٽ هڻين ٿو يهودي مسلمان ٿي جنت جو حقدار ٿئي پر جي تون پنهنجي ٻچي کي نماز جو روزي جو تاڪيد ۽ تلقين ڪرين قرآن پڙهڻ جي تاڪيد ۽ تنبيهه ڪرين ڏي خبر تنهنجي لاء ڪي جنت جا در کلندا يا ڪونه کلندا پوء ائين ڪندؤ ها اها ڪوشش ڪجو. کيرڻ کي به چئجئين نصيحت ڪجئين، ڀاڳ ڀري تون به نماز پڙهه. سمجهي؟ ڀلا جي ستي پئي آ نه ته هيئن پاڻي جا ڇنڊڙا هڻي هيئن منهن تي اٿاريس. کيرڻ اٿي. سمجهي؟ جي ان کي تون ننڊ مان اٿارين ٿو ته الله تعاليٰ جل شانه ڏسي خوش ٿو ٿئي. ملائڪن ستن ئي آسمانن جي ملائڪن کي گڏي فرمائي ٿو ڏسو منهنجو ٻانهو ۽ ٻانهي ڪيئن هڪ ٻئي کي نماز جي لاء اٿارين ٿا پيا. ها؟ هي مهينو پنهنجي ٻچن کي به ديندار بنائڻ جي همت ڪجانء، ڪوشش ڪجانء. اهو مهينو هڪڙو ڪورس آ. ڪورس پورو ڪيئي ته انشاء الله 11 مهينا ان جا اثر تون محسوس ڪندين. رمضان صحيح طرح سان مومنن وانگر ملهاء، رب ڪريم انهي جا اثرات پورو سال رب ڪريم توکي ان جا برڪتون ڏيکاريندو.